السلام عليكم، مرحبا بكم في قناة سمغي تيفي الفاس. اليوم غادي نحضر لكم هاد الشهيوة اللي غادي تخدم بحال الطريقة ديال مسمن او رغيفات وطيب في الفران، تيجيو خفاف مورقين ومقرمشين. السلام عليكم, soyez les bienvenus sur ma chaîne Samri TV Fès. Je vous propose, Inch'Allah, pour la recette d'aujourd'hui, des feuilletés farcis à la façon des melouis, mais cuits au four, croustillants, légers et bien feuilletés. C'est parti, à la barakatillah pour la recette. غادي نحتاجو نص كيلو ديال الدقيق مغربل، شويه ديال الملحه وجوج معالق كبار ديال زيت لوسيور، والماء على حسب الخليط. غنضيفو الملحه والزيت ونبداو نخويو الماء يب شويه تنجمعو العجينه ديالنا. العجينه راه خصها تجي قاصحه بحال عجينه الملوي. Après avoir ajouté le sel et l'huile, on ramasse avec l'eau. La pâte, elle ne doit surtout pas être homogène. Elle doit rester un petit peu dure pour nous faciliter le travail par la suite. Sur un plan de travail bien propre, on va pétrir la pâte environ 3-5 minutes. Ensuite, on va la mettre dans un sac de congélation et on va la mettre de côté. عندلكو هاد العجينة 3-5 ديال الدقائق ونديروها في الميكا د الكونجيلاسيون. العجينه ما فيهاش الخميره، دونك الا كنتو مزروبين خليوها ترتاحي 5 ديال الدقائق. انا خليتها تقريبا نص ساعه، خدمت شغل اخر عاد رجعت ليها. الحشوه بيان سور غادي توجدوها من قبل بحرا باش تتبرد على خاطرها. دونك ديروا شويه ديال الخيزو، البصله، قزبر والمعدنوس وتتشحروه مع شويه ديال زيت البلديه. La farce, bien sûr, on la prépare bien avant afin qu'elle ait bien le temps de refroidir. Dans une poêle, on fait revenir 2 carottes, un oignon, du persil, de la coriandre avec un peu d'huile d'olive. Ensuite, je rajoute le blanc de poulet que j'ai passé au robot, au hachoir, les épices, du sel, du poivre et du gingembre. Vous pouvez rajouter du piment de Cayenne ou de l'harissa selon vos goûts. عندي شوية ديال الصدر مطحون مع شويه ديال الملحه، البزار وجنجامبر وجنجبير على حسب الذوق. الا كنتو تتبغيو الحار ديروا شويه ديال الهريسه ونبقاو تنخلطو. نبقاو هكا شي 3 ديال الدقائق. راه الصدر ديال الدجاج مطحون طغيا تيطيب، ونطفيو ونخليو هاد الحشوه تبرد. العجينه طلقت مزيان ولات رطبه. غنقطع 4 الكرات، ندهن يديا بالزيت ونديرهم في البلاطو يرتاحوا 10 ديال الدقائق. Après environ 30 minutes de repos, on obtient une pâte qui est vraiment lisse. On façonne 4 boules. Nos mains sont bien sûr huilées. On va couvrir de film alimentaire et on va laisser reposer de nouveau environ 10 minutes. غناخدو 150 غرام ديال الزبده ديال السوراق، تكون بحال البوماده. انا ذوبتها شويه باش عطاتني هاد لا كونسيستانس، وتنضيف 2 معالق كبار ديال المايزينا. Il nous faut 150 g de beurre ou margarine en pommade et à cela on rajoute 2 grandes cuillères à soupe de maïzena. ندهنو لو بلان دو طرافاي بالزيت ويدينا فيما نحتاج ندهن بالزيت. غنطلقوا العجينه الاولى بنفس الطريقه كما تنصغبوا المسمن. من طلق لينا مزيان غندهنوا ليها الوجه كله بهذاك الخليط اللي وجدنا. ما نساو حتى شي قنيات، ندهنوا ليها الوجه كله مزيان. من بعد غادي نتنيوها بنفس الطريقه كما تنصغبوا المسمن عادي، ونحطها حدايا ونبدا العجينه الثانيه. On va huiler le plan de travail ainsi que nos mains. On va étaler la première boule bien finement.
On peut huiler la surface de temps en temps avec très peu d'huile quand c'est nécessaire. La pâte, elle s'étire sans se déchirer. Une fois bien étalée, on va la graisser sur toute la surface avec la préparation. On va venir déposer au centre le premier carré de msemen qu'on a travaillé juste avant et on va refermer de la même façon. Pour le pliage, c'est exactement le même procédé que pour les msemen. Il faut rabattre les côtés pour obtenir un carré. Je mets de côté et je fais exactement la même chose avec les autres boules. غادي نعاودو نفس عملية بهادوك جوج كرات د العجينة اللي بقاو. غنطلقوها ندهنو ليها الوجه مزيان بهداك الخليط. انا وليت درتو يذوب واحد شويه حيت ما بقاش تيساعدني بحال يجمد بزاف. نتنيوها بنفس الطريقه كيما المسمن. الكره الاخيره غادي نطلقوها وغادي ناخذوا هذيك الملويه اللي خدمنا غادي نجيبوها في الوسط وغادي نوليو نتنيو بنفس الطريقه هكاك غادي نحصلوا على جوج ملويات في التالي. العجينه الاولى غنطلقوها بالدلاك بحال ملي تنقرصوا المسمنه نفس ايبيسور بحال تطلع لينا في الفران وناخذوا الحشوه ونحطوها هكا نديرو دي بتيتا نخليو واحد ليسباس ما بيناتهم. من بعد نضيف الموتزاريلا قطعتها بتي مورسو وشويه حكيتو المهم النوع ديال الفرماج اللي عجبكم. Après avoir étalé la pâte sur la même épaisseur que pour les msemen, on dépose des petits tas. On parsème de fromage au choix. J'ai râpé de la mozzarella et j'en ai coupé aussi en petits morceaux. العجينة الأخرى غادي نطلقها ونحاول تكون بنفس الحجم وغادي نحطها بهذه الطريقة. غادي ندير شوية د الماء sur les côtés باش نلصق باش ما تحلش في الطياب. غنبقاو نبركو هكا ما بيناتهم تنديروا الحد ديال كل مسمنه. بالقطع هاد البيتزا غادي نحيدو هاد الجوانب باش يجي هادشي مقاد وزوين ونبدا نقطع بهاد الطريقه هادي. غنهزو المسمنه الاولى وغادي نبركو بلا فورشيت نبركو شويه باش ما تحلش في الطياب. نديروها في اللاطه ونبقاو هكا نفس عمليه تنساليو المسمنات كلهم. Après avoir déposé la seconde pâte au-dessus, on soude les bords avec un peu d'eau. C'est exactement le même procédé que pour faire une tourte. On appuie bien entre les feuilletés, on découpe les bords afin que ce soit plus esthétique et on découpe. Avec une fourchette, on va appuyer mais délicatement sur tout le contour du feuilleté pour qu'il ne s'ouvre pas pendant la cuisson et en même temps qu'il puisse gonfler. Quand on a fini, on badigeonne les feuilletés avec un œuf et un peu de lait. Et surtout, on évite de toucher les bords, sinon ils ne vont pas gonfler pendant la cuisson. On décore avec des grains de pavot. On fait un petit trou avec un cure-dent. On enfourne à four très chaud à 180 degrés environ 30 minutes. بعد ما سالينا غادي ندهنوهم بواحد البيضه وشويه ديال الحليب وما نقيسوش جوانب باش يتنفخوا لينا في الطياب. غنزوقوهم بالغران دو بافو ما نساوش هذيك التقيبه من الفوق بالكوردون وغادي نخشيو هادشي كلشي في الفران غادي يكون سخون مزيان 180 دوغري تقريبا نص ساعه. Voilà, après cuisson, les feuilletés, farcis avec du blanc de poulet et fromage mozzarella, appelé msemen, version salée au four, ils sont très légers et croustillants.
Si la recette vous a plu, n'hésitez pas à la refaire et liker et partager et on se retrouve à la prochaine Inch'Allah. Salam alaikum. هادو هما الرغايف ديال الفران تيجيو خفافين ما فيهمش كاع ليدام، واخا ورقناهم بزبده ديال التوراق تيجيو خفاف هشاش ومقرمشن. تنتمنى هاد لا غوسيت تكون عجبتكم. الا عجبتكم الفيديو ديروا لايك وبارطاج ونتلاقاو مره اخرى ان شاء الله في فيديو جديد. السلام عليكم.